السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال کوئی اچھی خبر تاں کوئی نہیں، کیونکہ ساݙے ضلع لیے دے وچ اڄ ریٹ تھوڑا پچھلے ٹائم اپ تھی ڳئے۔ تاں ݙیکھو اللہ بہتری کریسی انشاءاللہ، امید تاں ہے تاں حالات بہتر تھی ویسن۔ تاں لیکن فی الحال دی جیڑھی خبر آندی پئی ہے کہ سولر the rate کوئی تقریباً 1.5 توں 2 روپے اپ تھی چکے پہلے دی پوزیشن نالوں۔ تاں کل تک تاں ریٹ جیڑھا چلدا رہ ڳیا، میں اپ ڈیٹ we ایں وجہ تے کوئی نہ کر سڳیا کہ کیونکہ ریٹ کل وی پوزیشن وی حالات خراب ذرا ݙسیندے پن، کوئی آہدا بہتر تھی ویسن، کوئی آہدا اپ تھیندے پن ایویں۔ تاں ایں پوزیشن دے وچ میں ریٹ اپ ڈیٹ کوئی نہ کر سڳیا۔ تاں اڄ دی جیڑھی صورت حال ہے پئی، کل دا تاں کوئی پتہ نہیں کل کیا بݨدی ہے، جیڑھی وی پوزیشن ہوسی کل انشاءاللہ ضرور شیئر کریسوں۔ تاں اڄ دی جیڑھی صورت حال ہے پئی تہاکوں تازہ ترین ݙساؤں چا کہ لونجی ہائیمو 6 دا جیڑھا ریٹ ہے پیا، 65 توں 66 روپے the rate تھی ڳیا اڄ پچھلے ٹائم۔ تے باقی جیڑھا لونجی ہائیمو 5 ہے پیا، اوندا وی کجھ، او وی 63 روپے تے آ کے، 63.5 روپے تے آ کے، تے اڄ اوندا وی ریٹ 64.5 روپے تھی چکے۔ تاں باقی ہے پیا کینیڈین دا مال، کینیڈین دا مال وی پوزیشن اے ݙسیندا پئن کہ او وی یعنی کہ 62 روپے پر واٹ تھی ڳئے۔ باقی ہے پیا ٻئے وی مال جیڑھا جے اے دا ہے، او 58 تے آ کے او وی اڄ ݙسیندے پئن کہ 60 روپے تھی چکے۔ تاں اے ساݙے ضلع لیے دا، باقی پوزیشن دا نہیں پتہ صورت حال باقی مختلف شہراں دی۔ تاں اے اڄ ساݙے لیے دے وچ اے پوزیشن رہ ڳئی ہے۔ باقی ہے پیا سوگو دا، انوریکس دا، سارے یعنی کہ مال تھوڑے تھوڑے اپ تھئن۔ تاں باقی پوزیشن جیڑھی ہے، صورت حال جیڑھی اڳاں دی ہے، انشاءاللہ او کوشش کریسوں کل وی جیڑھی اپ ڈیٹ آسی ضرور اپ ڈیٹ کریسوں۔ کل 10 وڄے تقریباً اپ ڈیٹ آ ویندی ہے۔ اوویں ویسے تاں کوئی حالات دا پتہ کوئی نہیں ہوندا، گھنٹے گھنٹے دی بعض اوقات آوݨ پئے ویندی ہے۔ تاں فی الحال جیڑھی پوزیشن ہے پئی، تاں او کل ضرور انشاءاللہ اپ ڈیٹ ضرور کریسوں جیڑھی پوزیشن وی ہوسی۔ تاں مزید وی موٹراں دے ریٹ we کجھ یعنی کہ اپ تھی ڳئن، اوندا وی ولا صورت حال ݙسیسوں، کیونکہ موٹر جیڑھی 15 ایچ پی دی ہے یا 10 ایچ پی دی ہے، پہلے نالوں کجھ اوندی پوزیشن تھوڑی جئی ریٹ دی یعنی کہ زیادہ تھی چکی ہے۔ ٹیکو دی وی تقریباً او وی میں تھوڑا اپ تھی ڳئے ریٹ۔ باقی مونو بلاک دا وی سارا یعنی کہ ریٹ تقریباً وی موٹراں دے تھوڑے تھوڑے اپ تھئن۔ تاں او وی صورت حال انشاءاللہ ضرور ݙسیسوں، اوندی وی تفصیلی ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ تے باقی اگر کہیں دوست کوں سیکنڈ ہینڈ سولر پینل ضرورت ہوون، 330 what they, 400 what they, ساݙے کولوں کافی فیلڈ وچ رہنے ہیں، بندے ذمے لیندن کہ او وی ساݙے کولوں یعنی کہ انشاءاللہ تہاکوں مل ویسن۔ اگر کہیں دوست کوں 450، 400 یا 330 والے ضرورت ہوسن تاں سانوں رابطہ کریسی، انشاءاللہ او وی مل ویسن۔ اے گریڈ they وی مل ویسن، بی گریڈ they وی مل ویسن، اچھی کنڈیشن دے وی مل ویسن، ذرا ہولی کنڈیشن دے وی مل ویسن۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔